ها سگهڙ اڄ به چئلينج اٿئي ڳجهارت جو. صفا چئلينج. صفا چئلينج آ جا. سهڻا سائين توهان ڳجهارت جو ته توهان کي هيئن ڀت وانگر هڻي ڀور ڪري ٿا ڏيون. ها ڳجهارت چئي ٿي جيئن وهي تيئن مال جر جي پڇائي ڪانه. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه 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 ڳجهارت واقعي چئلينج واري آ. جيئن وهي تيئن مال جر جي پڇائي ڪانه. جيئن وهي تيئن مال جر جي پڇائي ڪانه. واه سائين واه مال جر جي پڇائي ڪانه. جر جي جر جي واري نٿي چئي. اڃا بچي سائين. جر جي ڪچي پڪي نٿي چئي. بچي سائين. جر جي گپ نٿي چوي. واه سائين واه اڃا بچي. جر جي آلي نٿي چئي. بچي سائين. جر جي سائين ڇا ٿي چئي. جر جي ڪا کوهي نٿي چوي. بچي. جر جي ڪا کاري نٿي چوي. اڃا بچي. جر جي واري به نٿي چوي. اڃا بچي. جر جي ڪا سائين ڪٺ نٿي چوي. اڃا بچي سائين. جر جي ڪا اوناهي نٿي چوي. واه سائين واه اڃا بچي. وڃ ڀڻان جا پٽ جيئن وهي تيئن مال جر جي پڇا ڪانه. جيئن وهي تيئن مال جر جي پڇا ئي ڪانه. واه سائين واه مال جر جي پڇا ئي ڪانه. مال مال جي سائين اڳياڙي نٿي چئي. اڃا بچي. مال جي پڇاڙي نٿي چئي. بچي سائين. مال جي لت نٿي چئي. اڃا به بچي. مال جي مرض بيماري نٿي چئي. بچي سائين. مال جو ڪوڙهه نٿي چئي. اڃا بچي. مال جي ڪا مرگهي ڪا ڦيري ڪا ڦٽ ڪا ڦرڙي نٿي چئي. اڃا بچي سائين. مال جي ڪا سائين اڇي ڪا بگي ڪاري ڪا ڪمري نٿي چئي. بچي سائين. مال جي ڪا مليري نٿي چوي مليري. بچي سائين اڃا بچي. واه سائين واه مال جي مال جي ڪا ٻيهر ڪا ٽيهر نٿي چوي. اڃا بچي. مال جي ڪا سائين ڪري ڪا ڪڇي نٿي چوي. اڃا بچي. مال جي ڪا سائين مال جي ڪا پڙي نٿي چوي. اڃا بچي. مال جي قرباني نٿي چوي. بچي. مال جي سائين ڪوس نٿي چوي. اڃا بچي. مال جي ڪا اوجهري نٿي چوي ڇيڻو ڦونگڻي نٿي چوي. واه سائين واه اڃا بچي. وڃ ڀڙان جا پٽ مال جي ڪا اڃ ڪا بک نٿي چوي. اڃا بچي. مال جي ڪا سائين کر نٿي چئي ڪا سڱ نٿي چئي ڪا ڊهه نٿي چوي. اڃا بچي. وڃ ڀڙان جا پٽ مال جي ڪا ننڍي ڪا وڏي نٿي چوي. بچي سائين اڃا بچي. مال جي ڪا ڌڻي ڪا ڌوڪي نٿي چوي. بچي سائين اڃا بچي. مال جي سائين ڇا جي واڙي نٿي چئي مال جي واڙي. اڃا بچي سائين. وڃ ڀڙان جا پٽ ڳجهارت سائين واقعي واهه جي ڏنئي ٻيو. جيان وهي تيان مال جر جي پڇائين ڪونه مال جر جي پڇائين ڪونه مال جي مال جي سائين ڪا مائٽ نٿي چوي. اڃا بچي. مال جي ڪا سائين ڇا ٿا چون ڪا ڳانڍيو ڪا مائٽ نٿي چوي. اڃا بچي. مال جي چڙي نٿي چوي. اڃا بچي. مال جي ڪا سائين اوکل نٿي چوي. اڃا بچي. مال جي ڪا ونگ نٿي چوي. بچي سائين. وڃ ڀڻا مال جي ڪا ڪنڍي نٿي چوي. اڃا بچي. مال جي ڪا دادلي نٿي چوي. اڃا بچي. دادلي به نٿي چوي. دادلي به ڪونه ٿي چئي. وڃ ڀڻا جا پٽ مال جي ڪا ڏوڀي نٿي چئي. بچي سائين. مال جي ڪا ڌائي نٿي چئي ته ڌاپي وئي. بچي سائين. وڃ ڀڻا جا پٽ جيئن وهي تيئن مال جر جي پڇان ڪانه مال جر جي مال جي سائين ڇا ٿي چوي مال جي ڪا مادي نٿي چوي. اڃا بچي. مال جي نر ڪو سائين سان نٿي چوي مال جي. ها سائين اڃا بچي. سان به نٿي چوي. سان به نٿي چئي. وار نٿي چئي پڇ نٿي چئي مال جي. بچي سائين اڃا بچي. وڃ ڀڻا جا مال جي سائين اک نٿي چوي. بچي. مال جي ڪا انڌي ڪا ڪاڻي نٿي چوي. اڃا بچي. مال جي ڪا سي پوڙهي نٿي چئي ڪا پڪي جوان نٿي چوي. اڃا بچي سائين. اڃا بچي. اڃا بچي. وڃ ڀڻا سائين. ڳجهار ته مٿي تي چڙهي وئي اٿئي ڇا؟ ڳجهار ته سائين واقعي مٿي تي چڙهي وئي آهي. اها تنهنجي بلڪل ڳالهه صحيح آهي. ڳجهار کي هيٺ لاهبو. مال جر جي پڇائين ڪانه. مال جر جي. مال جي سائين ڇا ٿي چوي؟ مال جي سائين کير نٿي چوي. اڃا بچي. مال جي لسي نٿي چوي. بچي سائين. مال جي واٽ نٿي چوي. هتي رک هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي مال جي واٽ. مال جي واٽ. مال جي واٽ. تاڙي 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 بس سهڻا سائين ڳجهار ته ڪيئن ڀت وانگر ڀور ڪيوسون. سهڻا سائين سڌي ڪيو ڳجهار ته. اسين ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. پنهنجي ٿئي وهي، مال جي ٿئي واٽ، جر جي ٿئي جر جو ٿئي ڪپر، چي ٿي. جيئان وهي تيئان واٽ، ڪپر جي پڇائي ڪانه. واه سائين واه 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 منهنجي خيال ۾ هي سر سهڻي ميهار آ. سهڻي ميهار آ نه. واه سائين واه پنهنجي آ وهي. وهي. مال جي آهي مال جي ڇا ٿي چوي سائين مال جي آ واٽ ۽ جر جي آ ڪپر چي ٿي جيئان وهي تيئان. پر واٽ ڪپر ڪنهن کان پڇائين ڪانه. پڇائين ڪانه. پر جتان اچي پئي اتان وڃي پئي ڪنهن کان پڇڻي ناهي. پڇڻي. تمام بهترين سکڻي جين پيارا دوستو هي ڳجهارت ڏني روشن پاڪستاني ۽ ڳجهارت کي ڀتر وانگر هڻي ڀور ڪيو حاڪم پاڪستاني پيارا دوستو هي وڊيو توهان کي سٺي لڳي هجي ته پنهنجي راء ڪمينٽ ۾ لازمي ڏيندا ۽ هي بيل آئيڪن کي لازمي پريس ڪندا ۽ اسان جي هن حاڪم پاڪستاني چينل کي سبسڪرائب لازمي ڪندا پوء دوستو هاڻي موڪلاڻي ڪهاڻي سنڌ سلامت ساٿ سلامت. مهرباني دوستن جون.